استاد منا معاف کا استاد۔ استاد منا چہ غلطی ہے بیتا، استاد منا معاف کا استاد۔ افضل، منی 10 لکھ روپیہ کجا؟ استاد، تی 10 لکھ روپیہ ما وارتگا، من تی 10 لکھ نہ دے استاد، منا مجا استاد۔ افضل، منی 10 لکھ روپیہ کجا؟ استاد، منا تی ماتے قسم، منا یلہ دے، ما تی 10 لکھ دے استاد۔ آخری رندا ترا گوشگے کہ منی 10 لکھ روپیہ کجا؟ استاد، منا چہ غلطی بیت، ما تی 10 لکھ روپیہ وارتا، استاد معاف کا استاد منا۔ معافی نے، معافی نے، ما تی پت معاف نہ کتا۔ تو کئے؟ استاد منا بچا استاد۔ استاد منا بچا استاد۔ استاد منا بچا استاد۔ 10 لکھ کجا افضل؟ استاد منا بچا استاد۔ استاد۔ منی 10 لکھ کجا؟ 10 لکھ کجا منی؟ سلمان۔ جی۔ برو شدے، شدے۔ بے قاسم۔ شدے۔ کے کشتگے من چک چو دل پٹ من چکا دیستا۔ یلا تو وت خیر پکا۔ صاحب، شی نام افضل ہے اور یہ میتگ ہے نہیں، منگو پیرے گے۔ نام افضل، پتے نام حمزہ۔ اے اگاں منگو پیر مردمے، اور ادا چون قتل بیتا؟ اور آ چیزے گڑبڑ ہستے۔ صاحب، منا بھی گڑبڑ باز ظاہر بیتا کہ۔ او۔ شمار چی کسی شہ پجا کاری؟ بیچارے مترستا۔ اگر کسی دیستا قتل بیگا بگوشیتے، ما پولیس والے۔ صاحب، منی چکا دیستا۔ بیا، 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 جلدی بیا۔ تئی چکا دیستا ہے؟ جی ہو۔ بیٹا، بچا ما پولیس والے، مترس نا۔ قاسم، اے ہما چکے، افضل کشگ ءَ مارا دستگے۔ اور دی استاد فون بجا۔ فون جن استاد۔ دلیل، انگت تو بیڑ تیار نہ؟ شدا مرتے ماوا۔ چلو گلاسے آپ بیار۔ تو بچ لگتا انگا بوڑ تیار نہ جنینے۔ ہاں بھائی، شما کئے؟ من لوگا پترتے بغیر دستا۔ سرا ڈنا۔ کئے شما بھائی؟ شما کئے بھائی؟ امین تئی چی ئے؟ امین منی بچکے امین۔ چے کتا منی چکا؟ چار دیواری اتکو ما مردمے کشتا۔ تئی چکا امین نا منا دیستا۔ چے؟ چار دیواری اتکا تو مردمے کشتا؟ ہاں۔ بھائی جان، مارا معاف کا، ما وتی چکا سمجھے نا، منی چک کسی دیما پر نہ کا۔ مارا معاف کا۔ معافی نہیں۔ ترا تئی چکا بھی مرگی۔ اللہ بھائی جان، مارا معاف کا، ما وتی چکا زیرا، ماری لوگا یل دیا۔ اے لوگا چے، بلکہ میں میتگا الگا۔ مارا مجا، مارا معاف کا، ما غریب مردم ہیں۔ مارا معاف کا بھائی جان، مارا مجا، ما غریب مردم ہیں۔ لوگا یل مدے، لوگا یل مدے، اے میتگا بھی یل مدے۔ تو دنیا یل دے۔ چی یل دے؟ تو دنیا یل دے۔ منا معاف کا بھائی جان۔ اے تو چکے میرا بلا۔ منا معاف کا، منا چکے میرا بلا۔ منا مکش، منا مکش، منا مکش۔ مجید، اللہ من مرد کشت۔ کئے شما؟ کئے شما؟ چکا پٹے، چکا پٹے۔ سر، باز بے دردی سرا اے مرجان کشتگا۔ ظاہر کائے کہ مراد۔ چھوٹو، ادا بیا۔ تئی اماں ابا کیا کشتگا؟ ہمینا چار دیوالی توکا مردمے کشتگے بیتگے، ہمایاں منی اماں ابا بھی کشتا بیتا۔ ہاں، ڈی ایم، مراد، کہانی بالکل منی سمجھات۔ اے ہما قاتلاں جو چار دیواری اشاں بچکے کشت۔ اے اتکگا بیتگا چکے کشگا۔ چک دست نہ گتا اشیا، مات پتے کشتگا۔ بالکل صاحب، تو صحیح گوشگئے۔ اے ہما مردم اے، ہما قاتل اے۔ ڈی ایم مراد، اے چکے جانا باز خطرہ اے۔ بالکل صحیح گوشگا صاحب تو۔ ما یک پلاننگے کناں۔ اے قاتلاں ما ضرور گراں۔ مکشن، مکشن، مکشن۔ تئی کشگ لازمی اے۔ مکشن۔ تئی کشگ لازمی اے۔ منا مجا، منا مجا، منا مجا۔ ہمروچی بھی مات کا تو نیت ہے۔ تئی پت مات منا ملتا۔ آ ما سر کتا۔ تئی کشگ لازمی اے۔ تئی مرگی، تئی مرگی، تئی مرگی۔ منی پلاننگ کامیاب بیت۔ ما زانتا، ما زانتا تو اے لوگے توکا ضرور کائے چکے کشگا۔ ہمائے مئے لوگا چہ در نیتکگے۔ ہمائے مئے لوگے توکا۔ ظالم، تو شے مات پت کشتا، تو نی نہ بچے من دستا۔ ترا باز مردمانا چانکو جنگے شوق ہے نا؟ مرچیگا چہ رند تو چانکو جنگے لائق نہ بئے۔ چاقو جنا چکانا۔ چاقو جنا۔ بگر چلا۔ اتنا صاحب۔ ڈی ایم، ڈائریکٹ تھانے برتا۔ چھوٹو، تو چیا گریوگ ئے؟ اکیلو۔ انا، تو اکیلا نہ ئے، تو منی گون ئے۔ ترا ما وتی پیما یک شریں پولیس والے بنیناں۔ بنے؟ آؤ۔ برے۔ السلام علیکم۔ گلیں چاروکاں، 3 تاریخ ءَ سندھی ثقافتی ڈے پیداک ایں۔ ما استال ءِ نیمگا چہ درائیں سندھی مات گوار براتانا سندھی ثقافت ڈے باز باز مبارک بہ بی۔ واہ، دستار بلوچی، ماما عبداللہ سندھی براسانی واسطہ وڑ وڑیں کوٹ و پاگ تیار کتا۔ و دیر نہ کیا، جلدی اچو۔ ہما گوشنتی نا، جیے سندھ جیے، سندھ وار جیے، سندھی ٹوپی، اجرک وار جیے۔